السلام علیکم۔ اڄ دی ویڈیو بڑی مزیدار تھیوݨ والی ہے۔ ݙو بندے میرے ہتھ اچ آ ڳئن جیڑھے کوڑ مریندن ودھ توں ودھ۔ کوڑ سݨسو، بڑا مزہ آمسے۔ پہلا کوڑ۔ ݙیکھو سئیں، میں ہک جا تے مہمان تھی ڳیا۔ انہاں نے میرے کوں پاݨی دی صلاح ماری ہے۔ میں کہیا، یار، پاݨی میں کونا پیساں، کیونکہ میں پیناں فریج والا پاݨی۔ تساں دیہات اچ رہندو، تہاݙے کنے ہوسے دلے والا یا نلکے والا۔ او آکھے، پاݨی پیسیں، انشاءاللہ تیرا دل خوش تھیسے، فریج توں زیادہ ٹھڈا ہوسے۔ میں کہیا، بھر آؤ۔ او سئیں پاݨی بھر آئن، اللہ تیرا بھلا کرے، نلکے توں۔ جیڑھے ویلے میں نلکے دا پاݨی پیتے ہم، یقین کرے میرے کوں فریج ہی بھل ڳئی ہے۔ میرا ایݙا دل خوش تھیا کہ اتھاؤں میں پاݨی روزانہ ویندا، ڈرمی بھر آندا پاݨی دی، فریج بند کر چھوڑی۔ اتنا ٹھڈا پاݨی، فریج دا وی کم کونی، یقین کریسو۔ ڳالھ ہے کہ سئیں بالکل ادا نلکے ہی ہن۔ میں ہک جا تے ڳیا، کچے دا علاقہ ہا، گرمی ہووے قہر دی، پنج بندے ٻیٹھوں، ترے پکھے لڳے پن، ولے بندے ایئں کریندے ٻیٹھوں اساں، ایݙی گرمی ہووے ݙاڈھی۔ تے بندہ میرے کوں آکھے، یار ڳالھ ہے کہ ملک تڑ کریسیں۔ میں کہیا، یار میں تڑ کیا کریساں، میں جو پاݨی اے نلکے دھپ تے لاتی پیندو تساں، ایہی گرم ہوسن بھا لڳے۔ اوں چنڳا چلو پکھے تے 10 منٹ ٻیٹھوں۔ اوں آکھیا تاں ڄل توں تڑ تاں کر ڄل۔ جیئں توں آکھیندا وی نلکے دا پاݨی ٹھڈا۔ یقین کریسیں استاد ریاض، جیں ٹائم میں پڳا نا، اوں نلکے کنے تڑ کیتے، فل گرمیاں ہن۔ تڑ کر تے میں واپس آیا، بندے ایں کریندے ٻیٹھن، میں کمبل ویڑھی ٻیٹھاں۔ اتنا ٹھڈا پاݨی استاد جی۔ او پورا گرمیاں میں اُری تڑ کریندا رہ ڳیا۔ یار، تساݙے ݙوہیں دے کوڑ اپݨی جا تے۔ میں تہاکوں حقیقت ڳالھ ݙساں، میں اڳلے ݙینہہ ہک نم ݙٹھی، اوندے چوں کھیر وہندا پیا ہئی تے لوک بالٹیاں بھریندے کھڑے ہن۔ واہ بھائی واہ۔ ایویں تاں سئیں او مامے میرے دی ٹاہلی ہے، ہوں چوں پاݨی ہے، اتھوں پتیں کنوں پاݨی نکلدا پیا، جیویں برسات تھیندی ہے، کوئی مسئلہ ہی کونی، درخت کریندے نہیں۔ تے ایں تے کیڑھا وݙی ڳالھ ہے، اللہ دا بندہ، کل میں فضل خان دے باغ اچ ڳیا، امب دا ٻوٹا لسی الڑیندا کھڑا۔